ما توی آذربایجان به مراسم عروس کشون جلنتیخته میگیم. Malik Zade 200 bin tümən Allah mübarək eləsin. Pul ödündən qabaq çaldı. Kalmadı büqər qalay Allah mübarək eləsin. Aynanması 200 bin tümən Malik Allah mübarək eləsin. بعد از اینکه توی حیات خونه پدر عروس به سر عروس پول زدیم، Şahin Əcəfil Əşrəf Aliyəl Murtaza با سلام و صلوات عروس و داماد از خانه پدر عروس خارج شدند و سوار ماشین عروس شدند. یه رسمی داریم که یک نفر جلوی ماشین عروس رو میگیره و تا داماد شاباش نده راهو برای ماشین عروس باز نمیکنه. پاشیدن پشت سر یکی یعنی بری و دوباره برگردی. برای همین ما پشت سر عروس آب نمیپاشیم و به جاش گند ریختیم. بعدش همگی دنبال ماشین عروس را افتادیم به سمت روستا. اهالی روستا همگی توی میدان بزرگ جمع شده بودن و منتظر ماشین عروس بودن. عروس و داماد از ماشین پیاده شدن و مراسم شروع شد.